تابدار، روشن، چمکیلا. تاب، چمک دمک والا. تانیس، پیار، محبت، الفت. تاہب، چوکنا، مستعد. طالق، شوق رکھنے والا. تبریک، برکت، مبارکباد. تحسین، تعریف کے لائق، قابل تعریف. تحذیر، خبردار، ہوشیار، چوکنا. تحلیم، نرم طبع، بردبار، انکساری والا. ترفید، سردار، سربراہ. تراب، خاک، مٹی، زمین. تصمیم، ٹھوس، مضبوط. تقی، پرہیزگار، متقی. تنویر، روشن، چمکدار. توقیر، تعظیم، عزت. تہاور، بہادر، جرأت مند. تسدید، درستی، میانہ روی. توصیف، باوصف، تعریف کرنا. تصنیف، قیمتی، قدر والا. تمدین، خوشحال. سلام، خادم، خدمت گزار. تعصیب، بلند مرتبہ. تعتیب، خوشبو میں بسا ہوا. تمویل، مالدار، رئیس. تاذن، آگاہ کرنے والا. تتمیم، کامل. تفرید، یگانہ و یکتا. تفرید، یگانہ و یکتا.